فخر پنجاب فخر وادی سون ملک اختر اقبال حسرت وادی سون نشرہ ملک اختر اقبال حسرت پرتپاک استقبال کی توینا ملک اختر اقبال حسرت صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اس پنڈال دے تمام آن والے معزز مہمانوں کو خوش آمدید. اختر رسول طرف السلام علیکم. شادی خانہ آبادی جناب فیصل سعید صاحب جی اور خصوصی محبتیں حاجی اصغر رئیس اعظم افطر مکہ بھائی مشتاق زرگر آفریقی باقی امان گروپ چکڑالا ملک صفد رحمان صاحب طارق موٹر مان حافظ دی طارق معاویہ نذیر زرگر آفر مکہ تے باقی اس علاقے دی باشعور تے غیور عوام نو السلام علیکم. میرے چھوٹے عزیز اشفاق زرگر رئیس اعظم آف مشارہ بھائی رشید صاحب بھائی شفیق آف لاوا شفت الحسن صاحب سوئی صاحب باقی جتنی بھی زرگر برادری ہے انہوں نے ویلکم آدھے اور خاص و خاص میرے بیٹے دے کچھ لگ دے دوست ملک وجاد بدر محسن امین صاحب محمد عمران صاحب قمر زمان صاحب محمد امین صاحب محمد نوید محمد قدیر میرے چھوٹے عزیز احسن امین صاحب. باقی کوئی دوست میری سماعتوں تو رہ گیا تھا معذرت. دوستو عرضے میں حاجی صاحب لگاتار پروگرامات ہوتے گلہ توڑے سامنے میں کوشش کرے سا کہ تسی دوست مایوس نہ بیسو. ایک چھوٹی جائی میری ریکویسٹ ہے یہ ہے تشکیل شکلی دا کام لیکن گاٹے میرے آ گئی ہیں اے جڑے پچھے بندے بیٹھے ہونا پر کدے کرسیاں ہتھے آ ونجوا تو مشہر دا رنگ کچھ ہو ونجیا اٹھوائے صحیح نہ کرائے میں دوئیں لگے آؤ اوائے صحیح میں دوڑا تاں پہلے آکھنا ہے تو تھوڑی یقین کرو کوئی لین دین کہیں کو پیسے نہیں کرنے شروع جن ماحول اکٹھا تھی بینا تو مزہ کچھ ہو رہا اشاکہ کہ لگے راہ بند ہوئے ایک بار ہی نہ لوگ کہاں تاڑی مارو لے یار جنہوں میری محبتہ مان لگا اشاک سارے بندے کے آبند کوئی پیسے کسی کو نہیں لینے پیسے میں حاجی اسکروروں کو بڑے کی دکھلا کیا کر رہا ہوں پیسہ یہ جڑا میں مشاعرہ پڑھنے آیا کھلانا اس مشاعرے میں کوئی مہمان نہیں میں میزبان ہوں کیونکہ جنہوں دوستوں میں دعوت دیتی ہوئی ہے وہ میرے گھر دے بندے لازمی گالے پیسے کوئی ضروری تو نہیں ہوئی ہاں ایک وعدہ اور بھی توڑے نال ہے یہ دوڑا میرا من تو تلے گھٹا تو وقت میں داد نہیں دیا
جی دوڑا یعنی اتو تو گیا تو بات توڑا کام میں بول رہا ہاں یار جڑا شاعر ہونا نا اس دا یہ پٹرول ہونا داد واہ واہ پیسے لینا دینا مقدر دی گل اساں پیسے والے بندے ایڈے چنگے نہ لگ سن جڑے واہ واہ والے چنگے لگ سن لیکن واہ واہ اس نے کرنی ہے جس نے گل بھی کوئی میں سناوا تھا اگر گل دل نہ لگے تو بات نہیں کرنا ایک شعر تو آغاز پہ کرے نا پاکن دی شان تو اللہ کرے سی نال میرا گلہ ٹوڑے لگ ویسی کہ کربلا دے میدان اندر حسین رتبے وطا دیتے ہیں کربلا دے میدان اندر حسین رتبے وطا دیتے ہیں رب دی مرضی تیرا سی تھی کہ معصوم بچڑے کہا دیتے ہیں اور نماز وقت بھی قضا نہ کیتی تن 72 کٹا دیتے ہیں یہ جتنے اوکھے وفا دے پہنے حسین کر کے دکھا دیتے ہیں جب تے حضرت شبیر وانگو کوئی تھی وکھاوے تمہیں منیسا حسین وانگو شہید ہو کے کوئی جی وکھاوے تمہیں منیسا مہربانی حاجی صاحب ایک شعر پہ کرے نا اکثر آئی کل سکنے تھی آیا پیو دی کے پوزیشن پتر دی کے میرے دوڑے تے سمجھدار لوگ توجہ کرائیں پہلا دوڑا آخدہ پیا اگر میرا دوڑا ضائع گیا تو اس کا مطلب ہے میری محنت ضائع گیا دوڑا سننا کہ اس تو پہلے ہائی صاحب ایک دوڑا میں اور سوڑا آگے کیونکہ میرے تے فرمائش ہے وقت میں بھول بیسی ایک واقعہ پشاور دو سوڑا میں لگا کہ دل پتھر نو حسرت سہ صد مارے لہو رنگیاں تھاواں تک وان وہ جنہ رب دا عرش ہلا سٹیا او ٹھڈیاں ہاواں تک وان اور کیویں ویکھن فوٹو پتراں دے او بے چین نگاہاں تک وان جندے مارے نہیں بال سکولاں وچ او روندیاں ماواں تک وان اے مشاہد کا طریقہ جی سننے نا بہت مہربانی تو سو سمجھ نہ سنا مہربانی جی حاجی صاحب ایک دوڑا ہور اگر ہور تسی پچھلے نہ بولے ہو تو میرے پتہ لگ سی کیویں نہ بول دے حاجی صاحب توجہ کہ چنگے شہر دے سر تے نوکر بن کے اوکھے کافیے پارے دیں یار شہر شان کا پتہ لگتا پہ اسی میں کہے پہ آختا کہ چنگی شہر دے سر تے نوکر بن کے اوکھی کافیے پارے دیں میرے جاگڑ کار ثبوت ہزارہ پہچان تے تارے دیں اور جڑے ویلے میں پریشان ہوما انہی لفظ سہارے دیں وہ میں اپنے حسرت درد سنے دا بندے مار میرے دیں کیا بات میں چھوڑے نا جی ایک دوڑا میں ہور شہرہ حضرات دینا بھائی رشید تو اڑے کام صفر صاحب شفیق صاحب دوڑا سننا کہ دل پیار دے نال وٹاونا پہندا ہے کیا بات ہے جی دل پیار دے نال وٹاونا پہندا ہے نہ دل جذبات وچ منگیے نہ دل سامنے رہو جذبات وچ منگیے کدی جرات تو ود کے خواہش نہ کریے ہر چیز اوقات وچ منگیے میں سبحان اللہ سننے والے ہے سن کے اجی تو میں آغاز پہ کرے نا میں تک کوئی شے سنائی بھی کوئی کہ دل پیار دے نال وٹاونا پاوندا ہے نہ دل جذبات وچ منگیے کدی جرات تو ود کے خواہش نہ کریے ہر چیز اوقات وچ منگیے اثر لگا لیا اور اللہ پاک تو قیمتی
नफ्सां नूं जदा पोहदी रात च मंगिए रत जिगर दी हसरत शहर ते लाइए क्यों दात खैरात च मंगिए रत जिगर दी हसरत शहर ते लाइए क्यों दात खैरात च मंगिए बहुत मुहब्बत है जी मुहब्बत भाई बड़ी मेहरबानी एक बारी मजा आया पिछले लो तुसी आए मुताड़ी मारो पिछले आए इना छोड़ दो हाँ मेहरबानी हाँ هلا ना बोलो ठीक है क्यों पढ़ा दो क्यों वो यहाँ पर किया ठीक ठाक कैमरा रहता है सामने हाजी साहब वो लाइट बंद करो वहाँ कुछ भी ठीक से इशफाक जरगर साहब तवज्जो पहले जोड़े दा आगाज पे करो क्या बात हाजी असर मैं दोस्ता अगर गल्ला करे ना रियो ते दौड़ा परा घर निकल वैसी रवानी रासे दौड़ा ते दौड़े दे नाल काफिया ते काफी नाल रदीफ खासुल खास शहर हजरात बहुत तवज्जो दुए रंग दा पहला दौड़ा पे पढ़ना मैं पहले अपनी दाद देख दौड़ा पढ़ा हुण शहरी दा दौड़ा पे पढ़ना और 0 मीटर हाजी साहब सारी उम्र न चाहे अंगलियां ते जिने मन ते बंदर न चाहे वाह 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 ओ बिस्मिल्लाह सारी उम्र न चाहे अंगलियां ते ओ जिने मन ते बंदर न चाहे जिने छल्ला हसरत जोर दियां डके मार समंदर न चाहे और मैनू जज्बे तेरियां औदरां दे इन शाम इन बहर ते अंदर न चाहंदे ओ जिवें कह दरबार ते आशिकां नू सुबह शाम कलंदर न चाहंदे क्या सुन दे हो यार मेहरबानी बड़ी मेहरबानी कि सारी बहुत मेहरबानी सारी उम्र न चाहे अंगलियां ते बोड़े ते चासा ये तो माड़ो ताड़िया जाला ता हाथ बैठी मेहरबानी भाई मोहब्बत मेहरबानी हुजूर बड़ी मेहरबानी सारी उम्र न चाहे अंगलियां ते जिवें मन ते बंदर न चाहंदे हिंग सुनो यार जिवें मन ते बंदर न चाहंदे जिवें छल्ला हसरत जोर दियां डके मार समंदर न चाहंदे और मैनू जज्बे तेरियां औदरां दे इन बहर ते अंदर न चाहंदे और जिवें कह दरबार ते आशिकां नू सुबह शाम कलंदर न चाहंदे बिस्मिल्लाह